ናይ ጎይታ ሰላም ንዓኻትኩም ይኹን ብሩኻት ከመይ ኣለኹም? ኦ ማይ ጋድ ብመዓልቲ ንሪኦ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ቀፃሊ ትምህርቲ ሎም መዓልቲ ሰባት ኢንቫይት ግበርዎም ናት ቁርብ ግዜ ክንበልዕ ኢና ክንወስድ ኢና ምስ ፅባሕ በዓል ናይ ዓዲ ጉንበሳ 4 ንዛረቡ ስታይከይከውን ሎም መዓልቲ ግዜ ክንወስድ ኢና ፅባሕ ፀኒሕ ድሕሪ ፅባሕ ስለናዓፀወት ፕሮግራም ማለት ሙሉእ ሙሉእ ሎም ቁርብ ግዜ ክንበልዕ ኢና ሞ ሰባት ኢንቫይት ግበርዎም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ብዛዕባ ሓዳር ንርኢ ከም ዘለና፣ ብዛዕባ መርዓ ንርኢ ከም ዘለና፣ ብዛዕባ ውላድ ክንርኢ ምኳልና፣ ብዛዕባ ፍትሕን ኣፋታትሑን ዝዓይነቱ ኣብ መጨረሻው ንሪኦ ከም ዘሎ ተዛሪበ ስለ ዝነበርኩ ሳዕ ሕጂ ደደብዳቤና ነንብብ። ግደ ሰብኣይ ኣሎ ግደ ሰበይት ኣሎ ብሓዳር ሚስጢር ዕውት ሓዳር ባእስን ነውፅን ዘይምፍጣሩ ዘይኮነስ ብሰላማዊ መገድ ነገር ፈቲሕካ ከመይ ጌርካ ንቅድሚት ትኸይድ ካብ ናብ እንዳተምሃር ካብ ሓደ ፅምድናኻ ከመይ ትቕፅእ ስለዝኾነ ኣዝና እንዳተምሃርና ንኸይድ ደና ናትኩም ኮመንት ኣብ ገለው ነንብበየ ታሓት ታሓት ወሕቶውን ወሳኒ ስለዝኾነ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። ኣከ ከም ኣገዳስነቱ ክነቕርቦ ምኳና እንዳነገርኩ ናብ ናይ ሎም መዓልቲ ትምህርትና ክንመፅእ ኢና። ሎም መዓልቲ ከዓ ዕጫ ደብዳቤ ወረቐት ናይ ሰብኣይና ክነልዕላ ሽዑናብ ሰበይቲ ክንሰግር ኢና ማለት እዩ። ሰብኣይ እንታይ ይግበር መፅሓፍ ቅዱስ ይብሎ፣ እንታይ ይዛረብ ይብሎ፣ ከመይ ኩን ይብሎ። ብሓዳር ጠለብ ደብዳቤ እግዚኣብሔር ልኢኹሉ ኣሎ። ሰብኣይ ንሰበይቲ ጉባኣ ይግበረላ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሰብኣይ ንሰበይቲ ከመይ ይኹን ዝብሎ፣ እንታይ ይዛረብ ዝብሎ መፅሓፍ ቅዱስ ክንርአና ኩልና ንምዓት ንሪኦ። ሰብኣይ ንሰበይቲ ጉባኣ ይግበረላ። ቀዳማይ ቆሮንቶስ 7 ምዕራፍ ካብ ሓደ ጀሚርና ኸንም ገና ኣብዚ ብዙሕ ደስሓቅ ንምህር ነገር ስለ ዘሎ ቬሪ ሴሪየስ ተኸታተልዎ ማለት እዩ። ከምዚ ይብል ብዛዕባ እቲ ፀሓፍኩምለይ ግና ከምዚ እዩ፣ ሰብኣይ ኣብ ሰበይቲ ተዘይቀረበ ፅቡቅ እዩ። ስለኻ ምንዝርና ምርሓቅ ግና ነፍሲ ወከፍ ሰብኣይ ገዛእ ሰበይቱ ትሃልዎ፣ ነፍሲ ወከፍ ሰብኣይ እውን ንሰበይቱ ንገዛእ ርእሳ ሰብኣይ ሃልዋ። ሰብኣይ ንሰበይቱ ዝግባኣ ይግበረላ፣ ከምኡውን ሰበይቲ ንሰብኣያ ትግበረሉ። ኣብ ናይ ሓድሕዶም ሰብኣይ ይግበረላ፣ ሰበይቲ ከዓ ትግበረሉ። ሓደ ግዜ ሳና ዘገልግል ኣሎ ወደይ ብጎይታ ፓስተር ቅዱስ ይበሃል። ንስማሃርኩ ስታይልኒ ኣነ ድመስለኒ ዝነበረ ዝግባኣ ግበረላ ማለት ጎባግብ ኢሉ ዝክሮ ሊኹን ጎባግብ ኒ ዓድና ሕጆ ሕጆ እሱ ይመስለኒ ነይሩ ኢሉ ቅጅል ቅጅል ኣለኖ እዚ ጎባግብ ኣብ ዓድናውን ግዲ ሓቂ ከምኡ ዝበሃል ምሽ ድግባኣ ግበረላ ብክልተ መገዲ እንዲያው ቅድም ናብ ሓዳር ተኣቱ ኮላ ወግዓዊት ምዃና ንምፍላጥ ዝዓይነቱ ከምኡ ብእንዳወዲ ነታ ጓል ግን ትምለስ እያታ ገንዘብ ገዝም ብዝብል ተሓሳስብ ላዮም ገደውን ብዙሕ ናፍሲስና ናሕና ደብሰስናዮ ብዙሕ ድሃብኩምና ገዝም ብግልፂ ገብርዋ እዮም ማለት ሲ እንካን ሃባን እያ ነራ ማለት እዩ። እቲኦም ብንብረት እቲኦም ብገንዘብ እያ ነራ ወይ ብዕራይ ወይብገለ ወይ ሲስተም ናይ ተዓድና እዩ ዝባህልና ዘዕብየና ማለት እዩ። ትምለስ እያ ፕላስ ማይናስ ትኸውን ኣብ ኣመንቲ ብዙሕ ዘይሰርሕ እዚ እቶም ሰዓብቲ ክርስቶስ ኣብ ሰዓብቲ ክርስቶስ ገዝሚ ይሰርሕኒ ኣብ ሰዓብቲ ክርስቶስ ኣብ ሓዳር ገዝሚ ኣይሰርሕኒ ስለተፍቅራ ትገብረላ ምላሽ ካ ይድልየካኒ ዳብር እንዳገበር ከለ ካ ትነብር ንሓንቲ መዓልቲ ይኮነትን ካልኣይ ሰብኣይን ሰበይትን ክቱር ምስ ተባእሱ ናብ ባእስን ናብ ምፍልላይን ብፍላይ ገገዝኦም ሒዞም ናብ እንዳስድራ እንድተመሊሳውን እንደገና ሽዑን ሂብ ድመልሳ ሪኢኹም ኣለኹ ይሕዲሱ ገለ ጎባግብ ሕዲሱ ገለ ጎባግብ ገይር እዩ ዝግባእ ገብረላ ኣሎ ተገፊዓይ ኣዝብል ሰንሲንግ ኣሎ እንታይ ክብል ደልየ ሕጂ ኣብዚ ግን ንዛረቦ ዘለና ዝግባእ ግበረላ ዝብል ዘሎስ እንታይ እዩ? ቬሎ ኣይኮነን ጉቡእ ግበረላ። ኣብ ዓድና ጉቡእ ግበረላ ኣብ ሓሙሽተ ነገር ትርጉሞ ንኽእል ኢና። ጉቡእ ገይሩ እንዲውፅዋ ድብ ናብ ቬሎ ናብ ሴርሞን ፀቐጠ ነገር እዩ። ጉቡእ ጌርላ ክበሃል ከሎ ከዓ ወርቅን ጎባጉባግን እደሎ ክዳውንቲ ናይ ምሕፀኒ ገለ እዩ። ካልእ ጉቡእ ጌርላ ድበሃል ገንዘብ ሂቡ ክሒሱ ገለ ማለት እዩ። ራብዓይ ጉቡእ ጌርላ ድበሃል ስድራኣ ኣኽቢሩ ከም ሰዓት ኢንሹራንስ ሂቡ ፈሪሙ ቃሉ ሂቡ ገለ ማለት እዩ። ሓሙሻይ እ ጉቡእ ኣኽቢርላ ማለት መንጢሉ ሳይ ወደሰናን ሽማግለ ሊኢኹ ሽማግለ ተቐቢሎሞ ተዘራሪቦም ባይቶን ዓድን ኣፅዲቆሞ ዝፈለጦ ኩሉ ጉቡእ እዩ። እዚ ብዓድና ጉቡእ ተገይሩ ጉቡእ ብጉቡእ ይወሲድዋ ብልኹም ብጉቡእ ወሲድዋ ይብልኹም ኣብዚ ኣብ ዓድና ብጉቡእ ወሲድዋ ስእሉ ይኮነ ንብልኹም። ኣብዚ ሕጂ ግን ክንመሃሮ ና ወተዓጎስን መፅሓፍ ቅዱስ ግን ጉቡእ ግበረላ ድብል ንሱ ይኮነን ጉቡእ ግበረላ ድብል ደሎ ኣብቲ ናይ እንግሊሽ ኣንብብዎ ደማን ኦይ እቲ ሰብኣይ ሂ ሃቭ ቱ ፊልፊል ሄር ሴክሽዋል ዲዛየር እንታይ
ስጋዊ ነገር ሩዌት አለዋ ስጋው ነገር ተሊአ አራት ደሊአ ድቃስ ተደሊአ ግብረ ስጋ ተደሊአ ሞ ይመላ አላ ተድሊታ አይጨለቀድ ጉባ እዚ ምክንያቱ እዚ ጉቡ እዚ ግብረላ ለካደሎ ሂሃፍ ሂማስቲ አትብል ናይ ግድን ምክንያቱ እዚ ጉባ አዚ ካብ ጎረቤታ ክትረኽቦ ይተጻሕፈላን ካብ ወድ መማርታ ክትረኽቦ ይተጻሕፈላን ካብ ወድ መሳርሕታ ክትረኽቦ ኣይተፈቅደላን ካባ ኻጥራዩ ዘፈጥረ 36 ድላይከ ኸኣ ኣብ ሰብኣይ ክኸውን እዩ ኣይበላን ኣብ ሰብኣይ ክኸውን እዩ ድላይከ ኣብ ሰብኣይ ክኸውን እዩ ድሌት ኣለዋ ጓል ኣንስተይቲ ወተባዕታይ ክንመፁ ኢና እዚ ናይ ሴክሽዋል ድሌት ከዓ ርክሰት ኣይኮነን ዝሙት ኣይኮነን ዘይቁኖ ኣይኮነን መክብ ካልኣይ ምራፍ ነገሮኩም እዮ ኣምላኽ እዩ ስምዒት እዚ ኣቐሚጥዎ ክስምዓኹምኡ ወዲ ክደሊ ዓራት ክደሊ ድቃስ ክደሊሲ ምስኡሲ ኣምላኽ እዩ ኣቐሚጥዎ ሓደ መፍረይ መገዲ እዩ ሓደ መፍረይ መገዲ እዩ ብዙሕን ተባዝሑን ሓደ መገዲስ እዩ ስለዚ እዚ ነገር እዚ ሰብኣይ የማላ ኣላ ኣይንፈጋ ንምንታይ ኹም ኢሉ ኣብ ማሕበር ቆሮንቶስ ካብ ዝኣተዎ ትምህርቲ ድሰሰደሉ ደብዳቤ ከምዚ ልክ ኣስመራ ኣብ ዝለንቀናይ ኣትደሎ ዚ ከምዚ ኣትደሎ ማለት እዩ እንታይ ዓይነት ትምህርቲ ተሲኦም ነይሮም ኣየድልን ግብራዊ ስጋ ኣየድልኒ ብስጋ ምድቃስ በቂ ዕጋበትና ጎይታ እዩ ዝብል ዋላ ሰብኣይን ሰበይን እንትኾን መፃሪት እምበር ካልእ ገብሩ ይክእሉ እዮም ዝብል ምህሮ ኣብ ስመራ ኣትሎ ሕጂ ወረዲ ክንቀንፅሎ ኢና ክነውፅ ኢና ጅኹም በቃል ኣምላኽ ኣብዚኦም ከዓ ኣትሎ እንታይ ትብሎም ደብዳቤ ሰደሙሉ ኣለዉ ናይ ግድን እምበር ናይ ገዛ እርሳ ሰብኣይ ሃለዋ ሳኻ ሰበይቱ እንዲያው ኢሉ ከማን ሰብኣይ ጉባኣ ይግበረላ ሂኻብ ቱ ፍልፊል ሄር ሴክሽዋል ዲዛይር ናታ ናይ ፅምኣት ናይ ዓራሲ ከርውያ ክኽእል ኣለዎ ኢሉ ኣቐሚጡልኩም ኣሎ ኣነ ትገርመንን ትሕዝነንን ነገር ክዛረብ ዳርጋ መብዛሕቶም ናይ ዓድና መብዛሕቶም ናት እውል ፓስተራትን ኣገልገልትን ሽማግለን ዝነብሩላ ግን ዘይሰብክዋ ኣርእስተላ እዚኣ እያ እንታይ ብለኩም ኣለኹ ዘይነብሩሉ ዝሰብክሉ ብዙሓት እዮም ዝነብርዋ እንዳነበርዋ ዘይሰብክዋ ግን እዚኣ እያ ኣትሊስት ኣብ ሓዳሮም ምስ ሰበይቶም ኣብ ሰሙን ሰለስተ ግዜ ኣትሊስት ኣሎ እዚ ኢኩዌዥናል ዝበሃል ከኣሎ ካ ደቃ ደስ ኢሎዎም ዝገብሩ ኣሎ ምስ ኣንስቶም እንዳደቀሱ እሞ ሓዳር ፀሎት ኣይኮነ እንዳሓድሩ እዚ እንዳገበሩ ኣይሰብክዎን እዮም እን ከማን ኣብ ቤተ ክርስትያን ክላዓል ከምዘይብሉ ክዛረብሉ ክትርኢ ከለካ ምስ ሰበይትካ ሳብ ፀሎት ዲካ ሓዲርካ ኣበሎ ይደብለካ ፀምኩም ዲኹም ዘለኹም ካብዚ ጉዳይ ዋላስ ናይ ፀሎት ፓርትነር ዲኹም በሎም እዩ ዝመፃካ ዊች ኢዝ ቶታል ግብዝና ማለት እዩ ዘይኮንካ ያ ክትከውን ምፍታን ቁፅሪ ዘይብሎም መንእሰያት በዚ ጠፊዖም እዮም ዘይምፍላጦም ነጊሮኩም እዚ ከዓ ካብ ባህልና ተበጊሱ ኣይላዓልኒ ዘርእሲ ሰንሲቲቭ እዩ ካብኡ ተላዕለ ኣነ ከማን ኣነ ሕጂ እንዳዛረብኩ ንግልፂ ኮይነ ክዛረበሉ ይከኣልኩ ሰንሲቲቭ ተባሂሉ ተቐቢሩ ከምዚ ኣብ ገለ ቤተ እምነታት ደግንፀል መፅሓፍ ኣሎ ኢሉ እዚ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሃንስ ሓንቲ መፅሓፍ ኣሎ ውሱና ሰባጣ ድግንፅልዋ ድብሉ ማለት እዩ ዓድና ከዓ እዚ ወወ እዩ ዝበሃል ወወ ኣይተንክፎ እዩ ዝበሃል እዚ ጉባኣ ግበረላ ዝክረቶ ሕልፍካ ጉቡእ ግበረላ ስነስርዓት ጌርካ እቶ ሰዓትካ እቶ ጉባኣ እዚ ጉቡእ ድብል ደሎ ግን ሴክሽዋል ዓራት ድቃስ ትደሊ እያ ሕጂ ኣብቲ መጀመርያ ሕፅኖት ክኸውን ይኽእል ምናልባት ትመስለ ዝኾነ ሓዳር ኮንቲኒዋሊ ክኸውን ይኽእል ቀፃሊ ክኸውን ይኽእል ናቱ ናትካ ውን ድሌት ኣሎ ናታ ውን ድሌት ኣሎ ሓድሽ ካብ ርክሰ ተገላጊልካ ወይ ድማ ንጎይታ ድኽብር ሂወት ኢካ ደለካ ዊች ኢዝ ጉድ ገለገለ ግን እወ ዋላ ሓዳር ምስኣተወ መዓልታ ውደሉ ኣሎ ፀሎ ዲኻ ጌርካዮ እዚ ቃል ኣምላኽ ምባብ ዲኻ ጌርካዮ መዓልታ ውደ ሸግር ወንካ ኣሎ ደይሊ ክስታ ይብሩኹ ምናልባት ኣብቲ ዓለም ብዙ ዘይነበረካ ክትከውን ትኽእል ልምዲ እውን ዘይነበረካ ክኸውን ይኽእል ግን መተካእት ኣለዎ መዓልታዊ ክትሓቁፋ ትኽእል ኢኻ መዓልታዊ ክትድቀስ ግን ኣይትኽእል ኢኻ መዓልታዊ ክትረክባ ግን ኣይትኽእል ኢኻ ትሮት ድኻም ስራሕ ክህልዋ ክእል ትምህርቲ ክህልዋ ክእል ቆልዑ ክህልዋ ክእሉ ኣይደለየትን ኣይደለየት ኣይተበራህን ሽዑ መዓልቲ ኣይተበራህን ሽዑ መዓልቲ ስኻውንቲ ቅድሚት ክሰርሖ ዝግባኣካ ቅድሚናኦም ድያብካ ከም ዘዘልካ ነጊሮኩም እዩ ንዓራት ሬናልዶ እዮም ኢለኩም እየ ገሊኦም ካብ ጎያ ቅድሚኡ ምናልባት ክሰርሖ ዝግባኣና ዝነበረና ነገር ክይከውን ስለዚ ግን ጉባኣ ክትገብረላ ግን ኣለካ እዚ ናታ ድሌት እዩ ግድን እዩ ከዓ ክትገብረላ ኢሉ ማስት ገለገለ እንዳደለያ ከለዋ ካብ ብዙሕ ኣንፃር ካብ ስራሕ ክኸውን ይኽእል ካብ ትምህርቲ ክኸውን ይኽእል ካብ ሃልክ ክኸውን ይኽእል ልፍስፍስ ኢና ንብል ንደክም ንወድኽ
which is had gize khalt gize khagatam khali qatsalu to khoyne gin you are at risk ab hadegalna kha malati tidaleka umma khamze da tay gabder kam zigbar kam kharaka ana abzu uwan way abzay tkhololu way standard let sxawun zedet lelu gize zedelelu gize way zimichallu gize kala allo yihugu sab sex tra yakona ba'ara tra yakona gol nsitu muzu nagar tahgos tkhila صحيت قبل رزق بقى قالوا تحقوس شعو معناتي اتليس ام الساعه عم تبدا تخلي خيت هكا اتليس ام الدر رازو كنت تبدا تخلي اتليس ام علال طاي فان دخل فيديو تاع مرايك عم تبدا تخلي قدنا يكون المال قل بقى انا دخل من لوخ قدفني حاده بقى انا دخل من لوخ قلت بقى دخل من لوخ ازي اب حدار بوز حسبات نو تمسي او ماي جاد او ماي جاد ازي بتعمي خبيت سلاز تايب لك الله قبعة يكبر لنا أبتدي تخلي لنا أول بخالة تكايو نباخن كمتسي نايقدم لك أنه قبعة إذن أقرز سيب لك أنه ناتايو مسلاي وزا حد ديك تبع تنصو وطن قديفة كابخا خطرق بي عمتسي نعاخي عمريسا إذي أفتنامي جمري حسراتن أفتدحار محجينا عملنات عصر تعمل دقوبر بحدار إسر عمل دقوبر بحدار تحيثكم أفسو من حانسا كل تا يبلغ ميم كابنا فلا لخو قالوا لنا ورح الغور له قال لها اما عاد خاصنا استمع كنت تقربتهم من حد حدهم حدا يوصلنا زي اتنا يسرح نا يتمرت قزيهم يوصلنا زي اتنا يمولا الدرجة ناتا ناتو الدخامن او قمت اتوزي اتنا ينافقوت اتنا يفعل لي قابنا فلا لي قنام قنام ابزا اوان زي اه ناي سب اي دليت سب اي كو غوروز قبا قبا كمال عندك ابزي حموشت نجر كزاربي كتستوعل لي بتعميد اللي منال بعد قدامي تنكفيني ري وش تاتي خزاروا عيد اللي بوز حد ك سبعه الساقيو مخطنقو انتي خون خل انتي خزا غاطمهم مفتحو انتي انت جبرنا زبل تشكر اينا بقى الاملاخ دا سننا ويك حساب مصحف تتتنب ويتنتنات وي حكايم دزاروا غلغل قالات كزاربي مالتي اغزابير سمسكني سنفته زي نمن تا ود تبعتاي ود تبعتاي كم تقول نستيت تدلي خوينو اب حدار اتيو بتركل نتا غارسب بتركل نتا مسا زلا تستحق سو اخو صديك اب عدنا نزي انت انت قمالا دار عقب اد يكونن بزي اديتاتنا نغيروكمي ددوب سلو زخنا بعدنا كله قدوب ددوب ني بعدنا مس نفسي سلاز نزم سب نفسي كنملسلنا لنا مس نفسن دا زربخ نغدفن يبلنا مس نفسو طراي زارو عقب طراي لازم نفسي يا الاخ انت اي زربني بعدنا ابز قطر كن كابز غير مكم فصم قطر كاكته ما وصي خاغن غواصوت سلو زخنا كو غواص يا خلوات عندك سي زارو بال يوم لم او غواص سلو زخنا عر نال غواص ناتك خمي عر اي ناتي سقي لي عر ناتك ما عاد معقول سمارت ديار سمارت لو مخ ديار سمارت ابعدنا يا ابو تليفون كزاربي خا دا شيخ تبصح لك اي زاربي خا او غن ديار سمارت مراخو بوتا خالو انكصالي انت اي داخل قبري قبوني قدامي قدامي كابي دقات مزنا قرزي قلتف قلتف مالسي اي كئلن قلو فيلم رئيو ترايد ودال كابي دقات ما بقسي بحد حمشنة بيلو كمي قدامي تود تبعتاي عب علم كله كوم يد لمدتا دينو برخونا فتصم شواسا تكنسو تفل تانيرو اكسبرانس نحدي ولو كوم يقات ميو كالا اي نايت عنا تقام كون خالي نورمال نيت عنا صقم خون خل ذنب كويس نيت عنا صقم ابو اكلاته مالتي نيت عنا صقم خون خل ثالث هاي دريو فيلم تات بحبو كنا بيقولوا دريو فيلم تات سنسيتيف غورون على كل شيء مالتي قلت في ستايكم زكبر غورو دريو حبو فيلم تات دريو قال قال عن سبات ازيتات بتعمي قاط مهم مالتي فيري سيريس تكون شيء غا مالتي رابع اي كا كم زي كما يقول لكم خال جدل لو ملو ملو كنوا لا عين خالينا جن هيريتي دبلو انا غير حجي مستي بيبي اللي كان يصقع تمرت خي كيد خالي جن هيريتي لو مدقوم لكم على خوم مالتي دبلو ولو فتحكمنا على تنتنتي دقوم طول لزي بس انا غير زي مش هيريتي متحازل لو دي سامع له خالو نا غزا سب ان ايد له خالو حام شيكا استرس كير ما متوي كم زلاتا چنقتن بز حساب استرسن سلا افتو نغر فوكس لزي غبر قطيفو استاي خوز بلو ولو نافت نتبغن كمتص نافت نتبغن متص انتاي كغبر الله وقد بالنا از نغر زي سنفت انتاي صعبين كلو ابغال مستيكي
تسعبين سون سلسة نجار كري قارن سيتي extremely شنكة تامي أتخون stressful أتخون شو ناسو حدا نجار مس بوت عرر تان سمع أتن كنا خا بعدو خمسة كله فتصم شنكة كلا أي نعو ليكون نسي نت جبر السجاد بحال ويدو ما نت بحس أمد كاست بحال تلا أت جبر الله نزيهم بزحاتكو أب حدار كلوا جني اللوان تلا أت جبر الله ما ردي كأتعالي تقدش إلجن نحن بحدا جاك على عخ إن يتورد نجار تري تعرف فينو فرحتك زي أبي كنت توز دات ما تيجي ودم ما كم قال نسيت البيت عند عزازة من فصلنا دخ عند قلنا استمت البيت عم نحن حدا جاك على تخيل يا مالك بزح سب لزلو تخبان أفسرح أتمرتي أو عزوم مالك تازي أنت هاي تتجبر يأخذ حيش سنة سنة جاك حجون كن الزرب تاي تتجبر وتبع تايسي كم زند حرقات إموس أنت أخو ببر دخل أنا أطرح حدا زمعت ملسلو كاب تجربك ملسلو قصر حدا زمعت حكمنا دكتور بزح ودي نافرس أقوله تعبي تنياي كده جماعة أفرس هالك يلنكو جين تعبي تنياي نحدا روح ما نحسب سأز all of the سارين جزء مستمر سوي تسعة أنا سوال تعبيت حكمنا أنت يتخيت قلت سخاء أب حكمنا خبز قرب وكم كم زي بعد ناس لزح حلفنا وي بتد حربايتانا خاها ندات ورا راسه كاب غزان غزا هاب قبلين قبل سيز خيتو وره شمكا خصاي خون عينتكم يكون زي معرب عالم حكمنا نابنت كل نغير يفرم يوم تو دكاتر كون نرس مستر كي يوصل سستناغرو اذن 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 نغات منل اذن اذن خون الله كاب دغر موك مدهان يدب والله حد سب حد غزي كم مسل كم دي تفتني لي حكمنا خي استساتي رخصه حج مالتي قال لهم بيد امرو طرحهم تاون مالتي بييسوس عينت إذا أبير كم سرح بكل أمن الجن حكمنا يزول كامل هذي الرأي كن ده يوم بيزول كحمشة متل الشحدي نكتسب فلا لجن حكمنا يزول حكمنا مخل كلاي سبورت سبورت وصاني في الله كحقن لعلي كحقن تحت جبر سبورت نزنا جرز جدا له وصاني أما جاكباون وصاني عينت اللو جن أبت قدامي تيتسكت أنا مالتي يا أبير استم ساساي عرفتي بزح سرحت لك بزح تمرت لك بزح شنكت لك سو عبيد صغيرة تتعلم 80% ام دولو سلازلو معرفك تعرف تنقر كا كله مسابيت خا تحسب كان لخا مالتي ترابعيتي لزب مساسيتي مز لزب مسابيت خا زي ميديكيشن توزو خا لخا مسابيت خا قد قن نز نقر زي حقس نقر حكمنا مدعني تقالو مسنا يزي حجي دزارب دلوخو دو كواتر كونا حكايم دي فرمولو دي زاربولو انا تراي دزاربولو انت يالو سبريتشوال اتاك الو منفسه ومتكعته قالوا نتحدث كاتلا في لا كا إذا spiritual wife تبهلا بحال سميست رايك خلا عدل لون بليت اللي تمت عند الرخوة أم لك أفس أمانستم كوز حلو خم زي جبر كم زي كون تنجر كجبر لو spiritual wife على أمانتي يا أبير استمسكني يخون إذا أنت هنا اللي بدلنا جوبا أخترك يب على تي أنا قام خادع اللي كان يورك مجزاء اللي كان جوبا يكبر الله جوبا يكبر الله كم زتقولت كم زقال أملاخ جوبا أكبر الله خلنا نقوله ما عاد تأخذ كل كلام يبلك سازي أنت هاي بلا لخ ديم قطعة تقول سيس ديم قطعة كتي عيان لخ زي ما بال نلبت أبايا استخالتن دك أبو جوبا عليتن كم تزجبا على خي تأذزت كان قالون أجمع رخيب كان لاسي بس نقدر تقطع ديم في التان مسلا إيو جوبا إيو ورد يلوب أولس سب أي إدبل سبيتي أفتنات كاسجا مول سلطان الله وانا تاسجا إدبلك تامز قرمك سب أي كأفت سجا ناي سبيت كم زي كم سجا إنديزي you know أنا عبر سيد الله هو نرسي أنا زورة خطب سيبل كان كلا أكل الله تمر أخايا نع أخذ دلك أفسجا خمول سلطان الله أفتنات كاسجا أبغانا دخان يكون سجا سلطان الله سلازي تايب الله هو سبع أي بزنا جرزي كنفع كبرتاء يكبو بمخرج سبعات خون خل بتصالات كمد قاعد سبرتش والله في كلا خل خو بحيل حكم لنا خون خل بسبورت خون خل عرفت موساد خل خون خل كجلا جل خل نفع سبع أي خون خل ما لنا أبزي نحنا نفع نبلا تاي بنادك نستيقظ كل تنتنا نفع كم تسألكم يبقى أنا نفع تنتنا عم تسألكم نحنا نفع نبلو تمن قوتي جدا تلوم خاتنا ثمن قلت تدي ثمن أنا سكنت جنكم يدوب بحال بعدنا نفوس أبوي ثمن قلت تلاقي إذا قصدي أتي لهم
نعدل مثل أكو إنجيو خات قول على حد قزي تمام قوتي تلاقي دعت ساعات لوك نجزو استمن قو ما نجر جيني anyway نفع ما نتبع أنا سرحت تنيا حاسباي ما هو لا جزو إذا قودا اللي تبوي أب نفسنا يقول نسيت منفعة اللوجين كلك على لسان فعل اللو that's why أب مودرن علم كن هلو خلنا منفس كتقولون كتواصل عند لك كنجر كتحس عند لك كمالتي كل شنخ امين تديكن انت تحت كوينه ماشي لك سو ديبريسد ليدي تلعب عالم ساعه ديبريسد تخو لك فين احنا حيل اسرتي ادخو قال اما اكل دكن سي وقت ادخو لا اذا اوت كومنت تخون حفره تسمع كل نجر كم استحت تكون تسمع انفيرت كومبلكس تقع قال مليو كفت كدادنا اوت يا تخيت إذا تاتم زحت جزي توم دك تبعته بمول ناب حدار دلنا صار حدك بقى أنا خلينا دك نستوزم تعلن تلو نيجاتيف إمباكت كن كاتات لكم باي مالتي نعنا يتم التدلنا لكم دلي ناب سبيتي كم تصدق زي أبي أرسل مسكين يخون سبيتي أب أبتاع لك أتلا ما يكون أنت شو عاتة فقد سلست تعتبر تا سبيتي خا يقبل ها قبو تقبرلو أنت قبو خا بني عدنا كبو قبره اللي تخوينه انتايو تقدم يقولون تعسى شواعي معرف سلسان سلستان حدار دي قبرن دي قبرن امتوها لهمش زوم سينجل تلوهم سينجل تكون خوما فقاد ام داخل سمعت ان حدي بلكم حدار دي قبرن حديد ليهم وي لبوهم دي ملئي دي ليكم كون سمعكم تخوينه كساعد مل سينجل كونو كي ملئي تقاتي لخن زال انا سينجل كون كوني توجو وسينجل كابر اختكوي تخيل كا سينجل كابر اختي ناتي لك لو قدام ماي قرن شبعت ثلاثه ثلاثه مرعوت ببركتي لك اكون انت قلنا اخذت مرعون دي تمرعون في اللي قال له لك تمرعوه نا املاك حقوس بتخ ان سويت حقوس يتصير لك زي تمرعوه قال لك انا املاك حقوس يتصير لك ابزيا سبيت خا غبو تغبر لي لك سخمان ناتو ديزاير ناي غبر سغا استمال قال ريدي تو خن ريدي تو خن وزحت كذا لك نستيو دك تبعت يخو بدلوهم أفت كريستنا على من رأيه يعني. مخنياتو خا فاكت سخا نباخا خمت تخويني سخا خا أتي قزية تمرت قلو فلات جينا أبنت بيري دام زمت عا قزية سي بلزك خوني خا الجين محلا سي بيري دنا يديتاتي مرت إن دابلت كلا ولا دليت كا توب بتي حسيتن كا جن جن خا درد دالكا خا اللو ده ترد يعني نركا تقمي لن كاب ناب كميو مستناتنا ايه لودا قال لك زي بقمي تخات كتقتل تخيل جن انت هينو متسمام كعد بحال كعلو مالت تخيل تبوتا مالت تي جزي ينو نافتي تنس تخيل وين افتي تنس جزي ينو يشتا تي خزار باي كلن دك دك نستيو خا ازي سجا انسي لك ناتات كن ايكون ناتات ومي لك دك ناتي تراي سجا تقول نسي ناتات راي مستر تمر اخر لا جزي سجا خركب كيخ سلازي تايبل أفسك أخسلت أنا اللو إذا خبل كل لخو حلنا بزوقع مجدي شو عطي مع الخحات كل شو عطي مع تي أو أكل كان يدبر كم زرقة حيكون no way سرعة اللو جن كأ ودب زي قد اللو مجدي عرفت سرعة دي خو سيركي نوع وقت ندخل فيه واقص كل اللو سقو أصل زخون أبزد لي جزية مالتي كم تي قبل زخون لخو كأت عايز تكون يا بلك عديس لزي أنا خايا عايز أعمل مخات قال بقالو سودان دول حوي جنزة بعشرة كاملة كي يكون أنت بتهدأ لو مستخيم الله أترك كم تلازيون سيبلنا بجع خبيك نسدد الوالو مش يشوع تاي تم تعسى دخم كميلة لو معلت سعيني سفت دك استكسب لني حنا خد فدك بقالو كويس هي بقال منفس كويس سبايك عجز وا مو مالت هاني قال هاني اللي نحج هاني اللي ماني اللي زي الكركس كما تمر عاصب زي بلاد كبار يا ده حركة تقطع عنا نصب حيد غاد قطع برازر سالسة مع تخوي لما عاد سل زين نري أن إحنا خاء سل زين فلتون بريد كم تسأل نقد دخوي نخاب كم تقول لك قد ولدت أبا عشوا عت مع أربعة مع تقطع عي ودا أخذنا طوال كشوا عت ودي كنا جروكم شكات إذا خرينا تي بعلخان بعلخا كمي قد حطوا مزح حسابات له بعلخان بعلخا مرواي كخمي قال قال زبلو لا ابزا اتي خزر ولي كني يعني قلنا اوزا اطول له خمسه بكي سوم على سبع حدا خمسه بكي سوم لا اوتا زاتول له
هاتو يقطعنا تتأمي مو شو عمالت حجير أستوعل دك نسير زي أستوعل على تتأمي مو تلكحو ويجنزب بقال غيرو يسدد أوف you know what happened بتعم شينفول لقلك زارا بكم دقوبر أشعو فانت حتى حبلا فتقزها هاني خمي لخ مقولي بلعده نزاورته مشت كنقرك عن زيا كل شيء زارا بكي عبر أصل لا زيا أزي أخي الزنقعية عبر أصل لا آها تشويت خم زول فلتان بجنزب عدقو خم زول تقبر سقا أنت أملاخ ذهب وبحرار بقدس نبراز أتو بجنزب شت يو خم زلخ نام منزرنا تغير خم زلخ استوعلي نام ناي زموت ستايل تمسخ خم زلخ استوعلي إذا كنا قبر سقا كنا بجنزب دعدك دلوي بنواد دعدك دلوي بناي بيت سب كتعر دمت دلوي زي which is تسقيا نخ إذا يومكم يوم زحك تصلين كوز قربكم نات next تون قال قبر قال سد تقلب زحطته كم تعاد غير كتقطع يتخلين نخ You can't. مسلون يا ملك. تون دي تيك تمرعوي نبرك المجمرة. كم زعين الدك مشتي سرعة هذا تريد لك المالتي. تايد بدل ليزي. ها. سام فوليت لو شو دن. كل شيء عكم زبلا أنا نع على ماوي أبزه هو تزدي لهم يتقبلين. Oh my god. Oh لم ينكا يبلك له. كسع كم زين متعدل بهالقصص. The next day يلا مسا. كندي دك نسير دلوا على. نعم لا خونا يفرحني. رخصت كم ماي ستيو فرحتك زي أبي ريبولن سكيم يقولن سلزي عند حلوهم إذا جن أبز خدوا زي يقولن مش كناي أتيخي بجنزب ناشتان حاوخي نايلي بيا دولار ناي يقوان دا قرشي خذ بلي كاتا سايو أي تغلينه قلنا قلنا خنكا عند خشتو خيدنا إيه تبغى غير كاي تزارب كان تزارب بخا قاو بيخان لا غير أربعة معت مقطعات هو تايب ديلو سبزي تايب ديلو سلزي أتن كاتعتي تملسة تملسا تملسا The next تاسبي تخا دلي تختم مال قالو قبا نعو ريدي تكون قبا لك السودي كل شاع ما تشم قال ندق سايت بالنيا ودي سبع اي تدا اخوينو سيجنالز كل شاع ليدس بسيجنال عند زربا ودي خا بورد يزرب ودي بورد يزرب قال بقال يزرب قال كاس سيجنال اللوا ساينس اللوا مالي ناتا ساينس اللوا تز ود خص نعك خلا اللوا يصنع خاو تبع عين في عكم متأتيو أب حدار ملك تاتبع كا تفلت أي خاب حدار أب حدار تلخي بلا كان اللخو دقوا تها ملك تكيدل كان سيجنال دباس لزلوا سلزي لوك أب حدار أب سبي تخت اللخو ملك الدحر وزح جزيم فاكت كان زولكم عصر تعمل تحديف كبقالو نانو قالوا ما عدا على حندها لشم كان هذا لشم كيبهاليو إن ده توازيهم بحلف أسر في الله. أبزجن أبتكرست الناقل حنكت ونسلز مسلم قال يوم نجروكم مسلز ما نافسو نجز أرسم تغصم تيوم ولا حجين زار وزلنا أو أتغاب زعما شيء كسر ولا أتغاب حتى مخا مع سقى لهم كوزول حدا تسقى ما تعرف شو مسلم كوا خابتم دوازد نبري سقوا يبع لجن هيز هي دوان تي فيكتيمسي نيرو سلزي عزي كتقد في يبلك قال لي يوم حتو من اللو بزعبا ما كان خلت انسخا دبل تكالا خل مبر دك ما زامر تري خاتو ولد ادي لك ها ها ما كان خل تكموا زحنت ما كان خل يدلو متقا في اللاي إذا أبزع عدلو نيسال استعمت نحمش تعمت قل زقتو أبنات الهرمون بزح سلزة متقلن بزح نقل زد دخمان عدلو وما داز قبر اللين قلي أنا دزر قدان عدلو دم انت رأي مسلو كاتر تزاراري بكا قوصة خيلي ويتابليت قون عدلو تابليت التآمن قلي برسل تجنان بينيو وين يفرد ريت حالي خالو السهون بدي فلات بدي بروغرام أملاح ترى مدب جيرون دموت قلع شعي أبن حاجي تايك بالدليل إيه ما كان خلنا أما تحق رسول عدلو ما تقسم تقسم كان خل أزيب لك كان جن قال لي أم نتسلسان شو مونتن دول زفترة نام مدري تزور أوي سبرمناتو أفسي سو أملاح قطعوا دبلو تم تحقق بس سلزب سوسي كون قطعوا زر إيكا أم تحقق بس كن سنحو أنا قل أي أمني كاب زر أي كونني يلو مسوسو سو كيف أطلب بوي إيز لك كيف أطلب بوي إيز لك أدم أبعدنا
ኣብዚ ቤተ እምነት ብፍላይ ናይ ክርስትና ምክልኻል ጥንስ ድበሃል ንኣምላኽ ደው ምባል እዩ ብዝብል ኩሉ ዓ12 ገሊኣ ከዓ 11 ወሊዳ እያ ኩሎም ቶም ተወልዱ በረኸት እዮም ገሊኦም ከዓ ሰብኣይን ሰበይት ንውለድ በረኸትና ኢሎም ከዓ ትወልዱ ካ ኣለዉ እዚኦም ንምድሪ በረኸት ፈንዮም ኢሉ ኣለዉ ግን ክትወልድ እንድሕደይ ደሊኻ መከላኸል ተደሊኻ ትከላኸል ትኽእል ኢኻ ምስዳድ ጥንሲ እዩ ሓጢኣት እምበር ምክልኻል ጥንሲ ሓደ ግዜ ተኸራኺርና ዝከረኒ ኣብ 96 ንኸውን ሓደ ዶክተር ከይድናዮ እንታይ ኢልና ኣርእና ቲመከላኸሊ ትምክልኻል ማለት ናይ ወዲ ክመፅእ ከሉ ናይ ጓልሲ ሓንሳ ኣፅናሕ ኢሉ ገደብ እዩ ትገብር ወደብ ከምዚ ገይሩ ደወብሎ ሓንሳ ሸቲ መከላኸል ጥንሲ ካብ ማእከል ምስተወስደካ ይራኸብቲ ነገር ካብቲ ሚልዮን ዝትንቀሳቀሱ እንቋዕኻን ሓንቲ ሃርም ማለት እዩ ሕጂ እንታይ ይክብለኩም ደልየ እፅናሕ ማለት እዩ እምበር ቆልዓ ኣቦርሽን ግን ምስዳድ ግን ከሎ ህወት ተዘርኦ ክዓቢ እንዳበለ ምስዳድ እዩ እዚ ኣቦርሽን ሓጢኣት እምበር መከላኸሊ ጥንሲ ክትጥቀም ትኽእል ኢኻ እዚ ቅዱሳን ሎማዓቲ ብዙሕ ዝዛረብ ኣለኹ ንምንታይ ኢሎም ብዙሕ ክዛረበ ኢኻ ግዜውን ብዙሕ ክዛረበ ኢለኩም ኣለኹ ፅባሕ ምስቲ በዓል ክስታይ ከይኮነና እዚ ቅዱሳን እዚ ነገር እዚ ሰበይቲ ከተዝተውዕሉ ክትከእል ኣለዋ ማለት እዩ ሰበይቲ ብዛዕባ ምክልኻል እውን መጤና ክትወልድ ክትገብር ክትክእል ኣለዎ ኣብ ምዕራብ ዓለም ክልተ ድወልዱ እንታይ እዮም ኣፅፎም ዕብዮም ኣብ ዓድና ብዙሓት ድወልዱ እንታይ እዮም ገለ ብምስተውዓል እዮም ደልዮም እዮም ገለ ከዓ ሓመደም ዕብዮም ይብሉ ኩሉ ከዓ ሓመድ ኮይኑ ማለት እዩ ሓመድ ዕብዮ መብዛሕትኡ ከዓ ሓመድ ስታይል ኣለዎ ብጣዕሚ ድሕዝነካ ስለዚ እትኽእሎም ውላድ ሕጂ ናይ ወዲ ተባዕታይ ካልእ እንሪኦ እግዚኣብሔር ዝተመስገን ይክሎም መዓልቲ እንምሃሮ ያ ይእመና ወዲ ተባዕታይ ይእመና ምሳሌ 31:11-12 ሰበይቲ እንታይ ትደሊኻ ወዲ ተባዕታይ ካብ ሰብኣያ ክትእመን ትደሊ ኣይትጠርጥራ እመና ኣነ ብዛዕባ ሓዳር ድበሃል ዕሙቅ ኢለ ክዛረብ ይኽእል ኩሉ ብዙ ክዛረበ ግናይ ትኽእል ኢኻ ምስ ብዙሕ ስክፍታ ኣብ ገለገለ ዝሕልፈልኩም ዘለኹ መጢነ ዝዛረበኩም ዘለኹ ናቲ ገለገለ በየሱስ ኢልኩም ከይትወፁ እቲ ናይ ዓድና ክርስትና ካብቲ ብዙሕ ዘይሕለፈልና ምፍላጥ ዘይምፍላጥ ሓደ እዚ እዩ ብዛዕባ እዚ ምዝራብ ነውሪ ገይሮም ሽፉን መፅሓፍ ገይሮም ሂቦም ንሰብ ናይ ሰብ ስቃይ ካብ ሓዳርተ ሳዕፈተ እዚኣ ኮይና ፀኒሕ ዓድና ምስ ነብሰየ ኣብዚ ኸ ጎይታ ይልኒ መንፈሰይ እዳበላይ እንተኸደ መንፈሳይ ኮነ ምስክሪቶ ጎደየ ናብ ሎሚ ክመፃኩም ከዓ ሰብኣይ ከኣምና ይግባእ ልቢ ሰብኣያ ይእመና እዩዘል ይእመና ክትኣምና ዘለካ ቀዳሚቲ ምክንያት ነገረካ 90% ቁንዓት ምኻነን ብዙሓት ኣወዳት ብዙሓት ኣጉባዝ ብዙሓት ዝደልዩዋ ገዲፋ ናባኻ ምፃእ ጥራይ ክትኣምና ገብረካ እዩ ክትኣምና ይገብረካ እዩ እመና ሓደ ነገር ክንግረኩም ንጓል ንሰይቲ ቀፃሊ ምጥርጣር ናብ ዘይደልየቶ ናብ ዘይሓሰብቶ ምድፋቅ ምዃኑ ክፈልጡ ኣለኩም ካልእ ተደጋጋሚ ከምተኣምና ምዝራብ ምጥርጣር ምዃኑ ፍለጥ ተደጋጋሚ ከም ጥርጥራ ፍላጥ ከዓ ናብ ገደል ምእታዊ ማለት ምኳኑ ትረዳእ ሰወታይ ክገብር ኣለኒ ብልብኻስ ክትኣምና ክትክእል ኣለካ በዛ እሹ እዚኣ ጥራይ ማለት እዩ ኣወዳት ብፍላይ ኣብ ሓዳር ቁር ልዕሊ 1 ልዕሊ 5-7 ዓመት ካብ ምስከና ድሓና ብፍላይ ካብ ምስ ወለዳ እምበር ቅድሚኡ ደሎ ብዙሕ ጥርጣሪ እዩ ደሎ ሞራላዊ ወይ ድማ ኣብ ነፍሳ ክፍሊ ሃስያ ዝፈጥሩ ሰባት ኣለዉ እንታይ ዳ ፅቡቅ ጌርክ ሰላም ኢልክዮ እንታይ ዳ ርግፃታት ከይድ ታይዳ ዓይኒ ጠሚት እግሪ እግሮ ደ ክዛረብ ከምዚ ናይ ሕማመይ ኢሎም ኣምፅኦ ዝዛረብዎ ደሎ ናይ ሕማመይ ትብል ቃላይ ፈትዋኒ ግን ከም ዳበለ ድያ ክዛረብ ዳ ጨጉራ ሒዛ ከምኡ ድዩ እግሪ እግሩ እንዳረኣያ ድያ ክዛረብ ናይ ኮሎምብያ ምልኮ ድዚ ከምዚ ገለ ናይ ኮሎምብያ ምልኮ ከምዚ ናይ ላዕሊ ናይ ታሕቲ ይብልዎ ናወይ ከምዚ ዓይኒ እንዳረእካ ክዛረብ ዝምዕራብ ዓለም ብፍላይ ጓለይ ዝከረኒ ኣነ መጀመርያ ጎብዝ ግብዝ ዝበለትሉ ግዜ ከምኡ ስለዘይነበረ ዛረባ ነርሲ እንታይ ኢላ ንዓይነይ ኣብ ዓድና እንታይ ደፋር ኣብዛ ዓዲ ግን ሓቅነትካ መረጋገፅ ሲ ኢሎም ዓይኒ ዓይኒ ረአዮ ከምኡ እዮም እንታይ ኢሎም ካ መፁ ዓድናካ ፍጢት ክሪእክኒ እዩ እንታይ ክብለኩም ደሊአ እመና ብዙሕ ናይ ጥርጣሪ ቃል ምዝራብ ንዓኣ ዋላ ተደይ ዋዓለቶ መጨረሻ ክደፍኣ እንዲኻ ግን ፍፁም እያ ትህሰ ሰልፍ ኮንፊደንስ ትበሃል ርእሰ ምትእምማን ትበሃል እያ ተጥፍእ
أشوكا هاليكا ولا زي اللي هجيشكا هنسكا كونفيدنس يبلا نسكترا زيادة كل كن أبي أتردد سخاب زي اللي خلوا جزء تفتح مصر أي سبات قروم يوم نعخايم كأكل سايز قرو ناتك برزن سخاب زي كل جزء فتح تحت كتب السلام كتب مصر أيوة نعخا أو قمت كتب خيام قال كم زير كاي تحزني أما عند أدو يلكي أبي دا تنحكي أي تقدس كل إنه كسوت الزخون جن هذا يبعلو هذا أبوز حكي غير كا نمتى يتودق ساعة كمزي نمتى يتودق ساعة كمزي كتقدس الكان ليت قدس الكان منورا نمتى ليت تبزح سخا فتي أتكافل وتكبرك أدر وايس ولا بحضرك الله كبرتات محلة وبحالة له just be a man be a man عزلت تكبر رأسها حتى ركاتري تكبر be a man كمزي هتا قدس كله إنه هيدول كله إنه قدم أركان ده نجيرات كخينا قدم تفطر كسوت الزخون قن أتا تنبي خاطو ردد لها سير كان دسوا عايكو الحزو ما تحقو رسانبب تسقى أمن تردع تسألي باريخ كي يوطع أبزي قلق اللي خمون تايقون تولو ان ده حردعا تخارينا تقولو تناس اللي يسمع ها نقو نقو سبدلت محرات قبر اللي أنا تقولو تيك سمعت اللي سميت أزرع آه هذا وجدا سمع حيتها إيه هلا سي تعال قبل نبرك عطوا إيه حريت قبل اللي سويتك سمع الدلي سمعني بدي الكاري خير أبت أنا أحد نقرأ نقرأكم رومي عسر تغلطه بأخا بزمات مش كل سب سلام ينبر لك كل سب مسخا بسلام كنا برايك بأخا بزمات السخا سي مش كل سب سلام بخير كير شو عتنا تبع حمش ميلان سبعة لبز عالم لكم أنا مسؤول حدق إمتاعي بلي بس حدا بس الله خلوا له أن دعي نصوم تسألي أم برتجرين كلوا خلوا somewhere someone كلوا خل أنا قلنا نن نخونا كل حجي أنا ناتنا سمعنا أنا جن حزنية بدلية أنت دع إلى حدث which is جاجر له يغريت حتى قلنا سيزي أب حدر كمان سيد ولد له عجب مريم كم دي بدر كيا رجعت ملوك ملوك جن أم لخن حلنا خن دمسكرو كأونة أصلكم كأتسأل جن زي ما مانك ملكت تليفونات شكت قبر كله تليفونات شكت قبر كله تيدا لحق لما عت سامسونج تيدا قطعي قلهم بعرفهم قادولو كا ها هلو من كمل دم تدفع قبلكم من كمل سواء أنت قبل إلسا إلسا دي قبل من عدنا زار ودوم فرحة مالتي إلسا الكا إلسا إلسا أنت قبلك ها سلف وأنا شعور وتي أنا قريت سهلا تبلو تها دويلة نيرة خبي نيرة ديل نجر إزبو لو إذا نعخس يور دكا ود خلاص خون خد ود مسار تخون خد ممهر تخون خد أبزيء أبزيء يؤمن نبت بس للزار بدلهو شت تاي جبراني أنا يقول كن أتلان نقدامو كذا أمن تختار ناري اللهو أما حبر أملاخ أمن أمن أب حدا بوتا أب حدا عدي أنا بوزش تزفلت يعني تقول لي ميستر سبات كعك بس لازم قباني أب حدا عدي أب حدا بوتا إلى الزارة ترد قوة مالتي كله جن حكس لازم قباني تجازة ده حسب أي إلى ميدو أمنتي داغم زتولدو أجل جلتي بكا تودي طيب حال زي حدا خاب حدا أدب حدا وتا ما تخاف مفلتيه حدا قلع قمي تأخذ لسه سأزل أنا عا أبكم بيج إن كان ديوتيوا هجي أنت هاي خلكم دقي كتر ترو خلكم جلة هجي أنا إذا نتنك لكم ما يكلمني يقال يتابع مرة لي جن مسخة خمسة لا تفلت أسي مسخة خمسة لا تفلت أس أبجزا خدك خا حيزة حيفات كم حدا رأيك نبتت أري قص قص بوية بالكان بالك بالك ده ترى ترى نقدر تلو سبيخة عشوبا أمر أيها النخ أقول لكم أنا بأمر بصلاة تكون يزبل ده ترى ترى نقدر كنا خذ حق كنا عم الناس كنا أربعة نقدر كسر هل تولى مولو بمولو بس هركب بالنا حدي اللو بس قاعد حدي بالله تريزن قبل كخ العن توي سنفت خون خالتي دي مروايا خون خال مالت من عند روزار عربان قلنا خون خال قلنا مولو مولو بكر
እዝውንሲ እንዳ ጸለእት ዋላ ክምስቱ ሰብኣይ ክድቅስ ኢሉ ገብራ እምበር ብካልእቲ ገብሮ ፍቅርታት ተሸፊና ክትከይድ መፃኢ ከዓ ብደኳትር ኮነ ብፀሎት ክትሓዊኻ ብዝብል ቁርብ ትገብር እምበር ትየቶነት ግን ሙሉእ ብሙሉእ ተዓፅፈካ ተዳ ኮይና ሓንቲ ኮነት ሓንቲ ካብአ ንሰታ ማለት እዩ ካልኣይ ሙሉእ ብሙሉእ ክዛረበካ ደደል ንዓኻ ክዛረበካ ስፍቃደኛ ደይኮነት ሓፀር ቃል ጥራይ ትምሰልካ ሰቅዕጡ ሳልሳይ ገለ ክትብል ከሎ ኣፍጢጣ ክትቀትለካን ክትፅሕትረካን ትደሊ ጭከነ ብተመልኦ ነርቬስ ትኸውን ራብዓይ ዕጅብ ደይብላ ናትካ ሰለብሪቲ ዕጅብ ደይብልካ ዕጅብ ደይብል ግራጁዌት ጌርካ ልምዓስ ኮንጉዳ ክብላ ከሎ ብዙሕ ኣይኩነትን ብዙሕ እዚታት እዚታት እዚ እንታይ እስ ኢልካ ራይ ዮሃንስ በፅሐለቲ ነገር ኢፍ ሳዋን ዶን ሰለብሬት ኒው ራይ ዮሃንስ በፂሕሎ እዚ ነገር እዚ ራይ ዮሃንስ በዚያ ንታይ ክትመዝና የብልካ ብዙሕ ኣሎ ግን እዚ ርባዕ ተደጋጋሚ እንተኮይኑ ኦ ማይ ጋድ ኣውቶ ኦፈርት ኣለኻ ወፂኻ ኣለኻ እዚታት ኮፍ ኣቢልካ ልዝብ ሽማግለ ማሕበር ፓስተር ኣገልግልቲ ዘግበኣካ እዚ ራይ ዮሃንስ 22 ፍቅድ 20 ገለ 22 ከባቢ ፅ መጨረሻ በፂሕሎ ኣብዚ ስእልካ ከምዚ ዓሻ ሰብኣይ ንብሎ ስእልካ ልዘዝ ዳበልካ ምካድ የለን ቢ ስማርት ዋስ ጎይኖዎን ሓዳርካ ናቲ ሓፂን ኣይኮንካ ንስኻ ዋስ ጎይኖዎን ዲስፕሊን ስርዓትካ ክትገብር ኣለዋ ክትፋንን ክትሓድጋ የብልካ ንኩሉ ስርዓት ስለ ዘለዎ እዚ ከዓ ካብቲ ናትካ ስንፍና ናይ ዓራት ኮነ ናይ ኣዘራርባ ክእለት ኮነ ብስለታት ተሓሳስባ ኮነ ገዛ ደይምምላኽካ ኮነ ሰሪሕካ ደመእታውካ ክኸውን ይኽእል ብኩሉ ሸነኽ ታሕትካ ደረጃ ክኸውንብዙሕ ተበገሰ ክኸውን ይኽእል እዩ ግን ኤንዶ ዓዲ ሰብኣይ ሰብኣይ እዩ ዓ ሓዳር ስለ ዝኾነ ኣብቲ ናይ ሰብኣይ ግደ መጨረሻ ክዛረብ ድኽእል ቅድምና ኮመን ናትኩም ምዝራበይ ቅድምና ኮመን ናትኩም ምዝራበይ ናይ ሰብኣይ ደረጃ ክዛረብ እየ ካልእ ግደ ሰብኣይ ኣብ መፅሓፍ ቅዱስ እንታይ እዩ ተዳኢልና ኩሉ ነገር ክነግራ ኣይግባአን ሰበይቱ ኣብዚኣ ማርክ ክብረልኩም ኣነ ኣብዚኣ ከነግረኩም ብዙሕ ግዜ መፅሓፍ ቅዱስ ሰውኡትኩን እዩ ዝብለና ቀዳማይ ቆሮንቶስ 14:20 ብእምሮ ሰውኡትኩን ዋላ ኤፌሶን 4:11-13 በቲ መንፈሳዊ ሸናና ክዝመናና ከሎ ናብ ሰብኡት ንምዃን ክንመፅእ እዩ ዝብል ሰብኣይ ብምሕሳብ ሰብኣይ ክበሃል ከሎ መፅሓፍ ቅዱስ ብዛዕባ ሓሳብ ይዛረብ ሕጂ ኣስተውዕሉ ገለገለ ሰባት ሰሚዕ ኣለኹ ወይ ናይ ሓዳር መምሃራኑ ሰሚዕ ኣለኹ ሚስጢር ትበሃል ክትህሉ የብልና ኣብ ሓዳር ኩላ ከም ብርሃን ኩለ ኢላ ጥራ ክትወስድ ሰማዓናዓይ ኣነ ዳሃስያ ሚስጢር ንሰበይት ኣየ ነግራኒ ቀዳማይ ሰለስተ ነገር ክቐምጠልኩ ድሕሪ ባይታ ናይ ክልቲኹም ነንበይን እዩ ኣብ ሓዳር ይኹም መፅኩም ኣለኹ ካልኣይ መንፈሳዊ ብስለታይ ክልቲኹም ነንበይን እዩ ሳልሳይ ኣተሓሳስባኹም ነንበይን እዩ ራብዓይ ስምዒታትኩም ነንበይን እዩ ሓሙሻይ ሓደ ፀገም ኣብ ምቕናይ ደለኩም ጉልበት ነንበይን እዩ ሕጂ ሰብኣይ ማለት እዩ ንሰበይቱ የፍርሳት ተዳኢ ኮይኑ ንኣብነት ክነግረኩም ዘጋጠመ ሓደ ግዜ እዞም ኣገልገልቲ መብዛሕቲ ግዜ ፅቡቓት ደቂ ኣንስትዮም ዝፈቱ እዚ ልሙድ እዩ መብዛሕተን ካ ፅቡቓት እዮም ተመሪዖም ካብዚ ተላዕለ ብዙሓት መንፈሳውያ ስለዘይተመርዓዊ ሶሪ ግን ሓቂ ክዛረብ ኣለን ንመስለኒ ብዙሓት ጥልቕ ድበላ ፍርሃት እግዚኣብሔር ደይብለን ኣገልግሎት ተሞኮራ ገለ ስለዘይተመርዓው ናይ መብዛሕቶም ሓዳር ኣብ ሪስክ ወፅ ተበቲኑ ክብለካ ናይ መብዛሕቶም ሰብ ሓዳር ናቱ መልክዕ ረርኢኻ ምስ ኮነት ከምዚ ሓደ ድበሉ መድረክ ምስ ወፃኹም ንሕና ሃሌሉያ ንብል ስኹም ናትኩም ይኹም ትመርፁ ድበለ ግዲ ኮይኑ ኩላ ብምስለት መንፈሳዊ ደረጃ ብስለት ብዓቕም ብስለት ስለዘይኮነት መብዛሕታ ሰብ ሓዳር ኣብ ኣገልግልቲ ሳክሰስ ትገብር ሒደት እዮም ቴልዩ ፍራንክሊ እቶም ኣገልገልቲ ከዓ ተምሃሩ ናይተን ኣገልገልቲ ናይተን ምእመናን ከዓ ዓብይ ፀገም ማለት እዩ ንኣምላኽ ድፈረሰብ ኣየናዩ ክንዲ ዝብላ ጎኒ እንደሎ ኣገልጋሊ መን እዩ እዚ ከዓ ዓለማዊ ነገር እዩ ዓለማዊ ትጓል ንሰይቲ ፖፕላር ደራፋይ ገጣማይ ይነው ሊደር ናይ ገለገለ እያ ትፈቱ ዓለማዊ ኣብ ቤተ ክርስትያን ከምኡ ክድገም ክትሪኦ ከለካ ከም ፓስተር ዲኸውን ዘለዎ ወይ ሃዋርያ ነቢ ወንጌላዊ መድረክ ድመርሕ ገለ ኣኪድ ንዚ ፍርሃት ኣምላኽ ኣለዎ ድ የብሉ ድበሃል ካብ ዝተላዕለ መብዛሕቶም ሰብ ሓዳር ተበቲኑ እዩ ከክል ተሻዕተ ምርዓው ብዙሓት እዩ መብዛሕቶም ግን ኣብ ካልኣይ ክምርዓው ከለዉ ተሓተት ኣለዉ ኦ ማይ ጋድ
ካላይ ተመርዓውን ምዛሕ ተርእየን ኣለኹ ኣብ ሕቶ ርእየም ኣለኹ እንዳንቀጥቀጡ ብብዙሕ ጸሎት ሳዕወሎ ዳኣት ሓቲት ኣብ ተቐዳማይ ክኸውን ዝግብኦ ማለት እዩ ኣብ ተቐዳማይ ክኸውን ዝግብኦ ናበይ ክወፃኩም ተ ስለዚ ሓንቲ ፍላይ ተመርዕዋ ምስ ተመርዓዋ ዓብ ቸርሽ እዩ ሽማግለይ ናይ ዝነበረ ሴርሞን ናይ ኩሉ ነገርዋ መፅ እቲ ከምዚ ቀትዎ ክስቶክስቶክስቶ ኤች ኣይ ቪ ክስቶክስቶክስቶክስቶክስቶክስቶክስቶ ፅባሓይታ ከተማ ምለቲ እሳይ ተጋግየትን ደረጃ እዩ ብከም ዓለም እየ መፅ እሱ ግን ዓብ ገይጉ ግድን ዲ ክንገር ዘለዎ ናይ ቸርሽ ኣንኳይ ግድን ናይ ፋሚሊ ክማ ክንገር ኣይግብኦን ብሓፂሩ ብስለት ናይ ኣእምሮኣ ተራእታ ሰበይቲ መንፈሳዊ ደረጃኣ ተራእታ ሰበይቲ ስምዒታታን ይነው ገለገለ ክትነግረንን ቀያማን ቀዳሞት እየን እዚ ኩሉ ኮንካ ትነግራ ማዕረ ዲኻ ይኹ ትነግራ ሓደ ዲኻ ሓደ ኮ ብስጋ ሓደ ኮንካ ኣብቲ ናይ እግዚኣብሔራዊ ዓለም ኣብቲ ባይታ ዓለም ኣብቲ ግኡ ሰብ ድሪኦ ክልተ ኮ ኢኻ ኣቲ ኩሉ ነገር ካ ክልተ እዩ ስለዚ ኣነ ሓደ ነገር ትነግረኩም ዘፍጥረት 22 ፍቕዲ ሓደ እግዚኣብሔር ኣምላኽ እግዚኣብሔር ኣምላኽ ተፍቅረኒ ተደኣ ኮይንካ ሰዋ ኣለ ኢልዎ ነሩ ንኣብርሃም እንተ ዝብለኩም ድዩ ተፍቅረኒ ተደኣ ኮንካስ ወድኻ ሰዋ ኣለ ኢልዎ ነሩ ዝክርኢኹም እዚ ንሳራ ነጊርዋ ዶ ሳራ ንኣብርሃም መሰዋኣቶ ነይራ ኣብኣ ከላ ንበዓል ሳራ ዶ ዝንገር እንታ እንታይ ንበዓል ሳራ ወዲ ክስዎ ይበሃልኒ እዩ ሃሌሉያ ጥራይ ድበሃል ቆልዓ ክበኪ እግዚኣብሔር ጥራይ ዝበሃል ንዓ እቲ ጎይታ ከይተረፈ ስዕሩክተይ እንዳበለና ስታይልና ዕብራውያን ረእይዎ ዝነግረኩም ብዙሕ ነገር ሚስጢር ነርንስ ኢሉ ጳውሎስ ደረጃኹም ኣይኮነን ብዙሕ ብዙሕ ሚስጢር ዳ ነገር ክእሉ ለበልኩም ግን ኣይገን ቆልዑ ኢኹም ርኦኩም ኣሎ ብስጋ ድዮም ቆልዑ ዓንቲ ዓናትር እምበር 30 ዓመት እኒኦ ኣብ ጎይታ ገይሮም መንፈሳዊ ነገር ንቆልዑ ክንገሩ ይግብኦ እዩ መንፈሳዊ ሚስጢር ዕብራውያን 5:14 እቲ መንፈሳዊ ሚስጢር ከማስ ነቶም ፅቡቕን ክፉእ ንምስማዕ ልቦም ደላሙድ ኢል ጎይታ የሱ ዋላ ኸይድ ነይሩ ብዙሕ ምስጢር ነገርኩም ድሓን መንፈስ ቅዱስ ተመልአ ሕጂ ንኣሽትኹም ኢልዎ ክትሰብ ክትነግራ ከለካ ሲ ደረጃ ኣረእያ ደይደይ ምልከታ ሳይትንገራ ጉድ ክሰርሓካ ያፅባሕ ጉድ ናይ እንግሊሽ ይግበረልካ በር ያ የሃስያ ድዩ ምስ ሰምዓቶ ዝተቕንቶ ድያ ትቕንዞ ድያ ተሓዝን ድያ ምስ ሰምዓቶ ግደን ምስ ነገርካየን ኣብኡ ኣብኡ ተኸርሜን ኣብኡ ኢና ንዓይ ክስቶ ገልግ ፍላይ ኣገልገልቲ ክስቶ ገልጋል ዝገበረኒ መድረክ እንዲኸሊእኒ ተቐፂዐኒ ኣሎ ብቸርሽ ከዓ ንገራ ሰብኣያን ድመፃ ይፈትዋን ቂም ኩርሚ ኢላ ክትሓድር ያባ ንፅባሕታ ንስም ብዲኻ ስኻ ረሲዕካዮ ተደባብልካ ምስኦም እሳይ ትርሰዕን ስኻ ሻይ ሰት ኣለኻ ተጋጊኻ ሰብኣይ ኮን ቤማን ዳሃስያ ተደኣ ኮይኑ ረእያ ኢኻ የሃስያ ዝተዛረብ ኳስ ትጉዳእ ድያ ፍላይ ኣደ ደቂኻ እንተኮይና ደቂኻ ትዕብተና ኣይድልያ ንኮዩ ብስራ ጥረድት ነግራ ድኸበደካ ንዓኻ ከቶም ማኸረካ እሞ ኣይትጉዳእና ንበልካዮ ሸር ግበራ ካብ ዝወፃኢ ግን ኣይነግራን ኣብርሃም ኮይደካ ኣቦና ኣብርሃም ሳ ኣይነግርን እዩ ኣንኳይ ንዑ ነቶም ምስኡ ደለዉ እንታይ ኢልዎም ኣምሊኽና ሰጊድና ክንመፅእና ንስኹም ኣብ ፅንሑ ሓለውቲ ኣድጊ ዘይምለኽ ኩሉ ሻ ምስ ኣድጊ ይፀንሕ ካ ኣይነገሮምን ክስምብዱ ካልእ ትረፍ ነወዱ ይሳቅ ከማ ነገሩ ሰብኣይ ክዛረብ ከሎ ንደቁ ኮነ ሰበይቱ ኩሉ ሻ ሰብኣይ ካህንገዛ ስለዝኾነ በቲ ምድራዊ ዘራርበ ማለት እዩ ካህንገዛ ስለዝኾነ ሚስጢር ኣመሓዝ ድፍዕ ክኸውን ኣሎ ደዲ ምልከታ ጥራይ ዘረባ ሰሚዕካ ነርካ ማዲ እዚ ነገር ዋይ ዘወይ ነገረኩም ምስለ ሰብኣይ ካ ኣብኡ ድብዘን ኣብ ንድፍለጥ እዋ እወ ሰሚዐ ነረ ግን ድሓ ሰብኣይ ኣብ ተሸሽ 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 ንዕማ ነገረ ካሃኒ ድቅስ ፈልጥ ሃኒ ትፍዝክር ፈልጥ ሪኽእዎ በቃ ሃነን ዘርካዊ ዓራት ዝረኸብካ ክስቶ ከምዚ ኣለዎ ክስቶ ኤች ኣይቪ ኣለዋ ክስቶ ካንሰር ኣለዋ ኣቲ ክስቶ ካስ ከምዚ ገይሩ ኢሉዎ እዋ ዝብለካ ሰብ በቃ ተሽተሽተሽተሽ እዚና ንሕና ኩሉ ሻዓፍ ኣገልግሎት ክዛረብ ከለና መሪሕነት ነብፅ ሰባት ኣዝና ንጠቀም ቨሪ ዋይስ ምስለት ዘለዎም ንምፅ ንምምራፅ ንባዕሉ ግዜ ዝወስተና ማለት እዩ ሃለሉያ ዝበለ ኩሉ መሪሕነት ኣይቶም ፀኒኻ ሃይላሎ ክብል ይኽእል እዩ ፅባሕ ስለዚ
Oh my God. That's you know, owa bak komo khonallo sabay. Kullu konek negrazallo. Bak tahazay khonallo. Kayte hissayo. Na azallo wahalit. Tfalit ya khadah. مسكونه مستفد سما اوز انه كويس يعني هو لك انا اخذ لنا حد ده حرد برهنا ده حبا كلام توصل لك زي خمس لخ الخو اي تنجر خلو ام بقر زي اي لنا حجي بقطتا نابيك المصينا سب عين سبيتن بحبر فغوغو زلو قد سب اي تزاربنا اينا قد سبيت تزاربنا اينا بحنسة سبعين سبيتن قبوزو اللوم انتايو سلستنا تبقينا خن الزارب لوم معلتي سبعين سبيتن ابن حد حدوم زو قبرو بحبارك قبروزو اللوم كنجمرينا معلتيو مجمري ان ريئة تقميت عدد الله بزيئة زحالف بدل وي زحالف جيجا مولو بمولو كذكر اي قبوان تك نقم لخ بحر زيئة ابراهيم شو مونت عصر تغلت الله تكم لوكاش شدو شرسان شو عصر الله شو مونت الله تكم تقول لك زي أبير ها رسيعية إذا حلف بدل دقيمة أي ذكروني أب حدا كلمة تسأكل لنا كابت حدا بسق أي كنا برزق بقصب وازدلي وينا فتح كأكمل رح ستأرازر والدق دق دبل تأتي لكم زقو بروز بل إذا حلف اندحر إن ذكر كتا ساقي يغينكي زقو بروتو زبل إذا حلف اندا ساز اندا حسب كا اندا ذكر كتا ساقي أتخونكا زقو بروتو زتزاربو زبل إذا حلف ان دا تزارب كن دا ذكرك تساقية تخنكي استزاربو تو زبالة بجيكا تساقية تخنكا نبر ايفر ازي خمزة حدر اب سقاي كنبر زخي السلا زي اللي نات فرحي سقاي ترأي اتا متسيل واقدام يهان سربعة عصر شو مانتا تخيط تهدم يهدم سخن كنا ما قديدا نبحات يرخوة تسكفت حدر سقاي كب بيديو تورتش مقبار ما ران قب مقتوا يكون انا قد الا ترك بقربة كام حلاف يكون دا ساقيكا ناي نفس سقيت زخافي نفس النحر ما حتى حي رسب كبيدي أبي كاسقس كم يقدر عندك نسي سقي ما بحدر ناب النتاج جوجو ودي يقول لك إنه زميو بيتخلص كان فليت أطع ويبين فليت كيو ويفهم من فليت هو بمحرة تقبلكم نفس وكف زمت كبهال كله ناقط أمت التخانكي حد سمع كاب زمت حلوه كبهال كله تبلت تخنكي وي ما صحق قرص عاود خل الباب كله خاب زوم متحلو بالكون ناو طمت تخنكي قالو كيف ممكن زاربي وي زوم ود سر حساب ابرو سقاي دم سكبي مستوى من لا لا ابقول لك لا حق ما حق اي زارب كينكو سقاي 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 شعو ابقال اخي اسفكت كاخيت أو كلمة خال لخي استشكم وام زي أبير كنت صادق فرادي ها يس عليلو يا يس إذن عاو تباريخ تكون تغليخ نعوغن كان من أختيو بتسبونو تايدي بالتباريخ هذي أسلو ما عاد تنكفا إصغاب خالي تتنكفو دل تيوم منفس أملاح كم تتنكف بولتو نزقن سيف جيرك تنكف كي اللخي عليلو يا صادق فرادي بعكي هكا تبلو كم جمرة تتقبلي بك عزمت جيرني تقالي أنبكي كم تقبل كيوغن دقيم كي أنا حماق يوت نير ننبل حجينا أمل أخمات يقل في حماق يوت حان تمال تقاقي سريقة أنا سريقة تمالي إكزامبل لو ما عالت مات يقول تنسي حلو خا ويطا تمالك وصير أتركو أبي ما عاسي دول حسب سمعون زي إيه كل سعي أتويلوك زي أبير نامر ساعد حربي نامر ساعد حربي يدربي أحد أتكات تيلوسي فيك هيكونان حصوت هيكون رسعوه رسعي تيلوس رسعوه كم درسعوه ما رسعوه فيك يكون لك زي أبير حسو تكون لك زي أبير حكي رسو أبي وتخم غير كاب رسي عكو رسي عين رسي عوي نسائي وي مسحان تقوال تتححي زي ترئيو وي مسقوال حاتن سلام كبها ترئيو وي مسقوال شرسي تصبك نعتا نعا هيرك قادف كان نعا مش كنا قادف في رمات سفري حكي لي مسي لك سقايا اللو تاي مالتك مخان كبالي تكلو مجمرا تلالو خم لوك زي نعمري تولي سرعات قبرين بلك نيرو حجي كن سرعات كبلة كبيرة خبل مسلون يقول عافية اللي انت عبي سا ده حانت كل سبسة قدر ريش شما تاخو شما تاخو اللي دمت ناتو حلف حري حلف سقايا اللو تساقيا اللخي
نبخخ مثلا تقاق يا حانت معلتي زموت سريحة أكيب كايا فقرأ أملخ ويوم سكالو ودس أني حاتك أكيب كايا تحان فقرأ أملخ صدري عبيلك أي تساقيا قال لي أنا لو أخبار كلنا بأي تمت زموت دبك أكنا كلنا غايزة أي تقسى أي تقسى لنا ويقال لي تقاقيا قال لي اختري أخلا خمس ودي هم حجها أي تباني إزي سقايو فورجيف تري تكبر فورجيت كأكبرتها سخن السان أيت محارو تري محار تري تفلوتو محداك كفلوتو تحد قطر الصع حد أتو خلو لو أحو خلو حدا قول لي يزل محارو تري كنن محارو حدا قول لي يقول لك تك كن ديني تكون سب حدا رفت نور ناي محداك لايف دلوك تمالي بززي أنا يخنق لكم تمال نحر بديلو كما قد صعد في وقت كبدلته له خال أرستيو بنهاية ما رنا الزاري بدل بزاي لو معتخا زاري بيو مالتي تمال تجاجيا بديلا ويتزاري با قد صعد تقولوا تلا بتد قد صعد خزارة بنهاية ما لي كنن جن حد أوان تزاري بو تزاري با تمولي أو ملي قطع إلى زاري كن دام تخرج سبع ساق يعني خا نحر قد صعد ساق أخوي نتبع على الحدار تحسبي قد صعد ساق أخوي ما قدرت رأب زناديو مبزحتك زي ما تقال إيه تنا بيراد الله زيادة خلو قدام عين عوج بريو ماركو شو ما تسلاس نشدش أب علم أب شو وقت قدام عين نسيو أب علم يد بلاك دلخ زحلفون زلون نجست تسوع اللي زحلفون زلون حفات متسوعي سبزنا تسوعي وسميا سبع تسوعي نعخن قدام عين نسيو نسيو سب لبزل لا علم ربيح نفسه هو تدفع تعرف حلو ويلو إسخاس معني بزحت زنان جنزبن ملك أنت مرتن زلون دك نسيو كاب ناب أب عليك كهنا خب عليك كوزاي قلنا الصبات أبا أمرها سكالة غلاء نعخر قدامي تقصت لا مو لا أنا مقدامي حنتي أدلتك حنت سبيتي هزنا حد حدكم أبا زوم أحزاب كودست بزرب اللهم على ما يبلهم سبعين يعني. اللي قال لي خامن أنت خاب قشة قطر كمان يتبليه ترى على ما يب باب بايلن صوعهم قالوا أبا زوم ما يبتسحكن هو أبو خا حدك زي أبيك يعني تقسم عاتك أبلا خبيت بقوله أنت تقسم ليه وتنال أنت وخلو يا يا سال سيت نت تقومي تعدل أنت يا تبا إس كان بعرف تديب بخورا خمسة أديو بدي لك تلا إفيسن رأيوا أربعة عشرين شتي ما هاللي حد دخلت إفيسن أربعة عشرين شتي بدي لا تكاد تخوينا بدي لك تخوينه كل شعر مزر رام كذي حلو كل شعر ديسكاس كبر تعال ما حدش نقدر تالو يتوحد لك تالو يتوحد لك زاد بالك يا وزي ازي يا دا انت تغراچهم انت تنهايركم انت ساس اسعلاتك انت سخاس عرك يا ازم سود اكو نوع عرات كي دنبر بخورا منفس بباس منفس بنوص منفس اي دي وعرات صدقا غويتا يسوع كريستوس حبرت منفس قدس فقرا املاح مسخاتكم يو عصبيقنا ام منغو سبعين سبيتن غبرو وزلون فتح كخميو افاتات حوخ خلا اشا مر اخ خمي يدبل كنقتلوينا تقاقوي تامساخات كميو إشالو زخبركم تخاتاتلتنا منالبات لوم معالتي كريستوس يسوس كمتي هوتو زهابني هوتي كبود اللي أموناي نسحات صالوت كتسالي دللي اتولو إذا أنا زولو قال داد دحرة ديقمنا وكرم أملاخ نغرات قويتا يسوس يمسك نكالو قالكا غسمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كانت سيكاون أبيمان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا اللخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانة داقم توليد حتي فترة كويني بسم يسوس آمين فلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا
بهواری حنشیم تدالیو زلیکر ویدیو تات باعو متانک نت اکو نزاعی حسند و ایزادوال دوقو نصف هک علت اگفلت اتمس تدالیو کیبران منیستری سکول @gmail.com به مصحف وی مجدد حرکت kebronministry.com نایمس جبه حبریت اکتر خبو وی اب تحت زلولی به متقام تمرت مصحف کردوس کت مسجاب کم اتقلو اند حبرنا ازی نایت اگا اگل کلود نبزحت متانک بذه اجامکون به مرکت خفال از برخات کت کانو اتدالیو نایزی منیستری پارتنرشیپ وی حبیرکم عیت متانک کت کانو اب kebronpartnership@gmail.com به مصحف وی بذه اب سکرین زلول تلفن رخونا سخاتكم برخاتكم.